عمو سويت؟ ليش تطيحين؟ ليش عمو، ليش تطيحين؟ ليش عمو، ليش سويت؟ شو تريد؟ جوعان بس ما عندي فلوس. يا ابن عمو، روح لامك. عمو، شو تريد؟ عمو، جوعان بس ما عندي فلوس. فلوس؟ احنا علي ما نفكر. تمشي، شو، روح لامك، يلا شي. يلا ابو حسين علاوي، كمل القائمه، يلا بساع. استاذي. السلام عليكم. عليكم السلام حبيبي. انا اريد ماي. وين فلوسك؟ انا ما عندي فلوس. امشي لك، روح لامك، امشي. بس انا تعبت وجوعان، خليني انام لي شويه. تمشي، شو، روح لامك، يلا شي. امشي لك، روح لامك، شي شي. روح لامك. خلنا اروح لامي، انا العالم كلها تقول لي روح لامك. ايه، روح لامي، روح لامك. يما، يا روح لا يطردني. يما، انا محتاجك يما. يما، انا جوعان يما، محتاجك. يا روح لا يقول لي روح لامك. يما، وانا جيتك يما، محتاجك يما، جوعان يما، محتاجك يما، جوعان يما، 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 ظليت لوحدي يما. يما، عفتيني يما، ليش عفتيني يما؟ يما، يا روح لا يطردني، يقول لي روح لامك يما. ها عمو. عمو. ايش بيك؟ عمو، يا روح لا يطردني. عم، انت شو تسوي جيت هنا؟ هاي مقبره. عمي، يا روح لا يطردني. اي، انت ايش عندك هنا؟ انا هنا اشتاقيت لامي. اشتاقيت لامك عمي؟ عم، هاي مقبره وتخوف والدنيا ظهر. عمي، شو تسوي؟ شوف عم، انت صحيح اكو ناس هيك مثلك، بس اكو ناس لا، تسوي روحها هيك وجاي يطونه، بس انت رجال فقير وهاي امك ميته. زين، ابوك وين عمي؟ عمي، ابوي زوج سافر. سافر؟ الله يطيح حظه. يلا عمي قوم، جوعان انت؟ اي عمي. يلا قوم اكلك.